کوئٹہ ءَ بلوچستان یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ دھرنا جاہ ءَ یک سیمینارے برجم دارگ بوتگ۔ سیمینار ءَ گار ءُ بیگواہ بوتگیں مردمانی کہول ءِ ہمراہ سینئر سیاستدان حاجی لشکری رئیسانی، ایڈووکیٹ راہب بلیدی ءَ ہوار وکلا برادری ءُ زند ءِ ایدگہ پڑاں چہ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ اے سیمینار ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ راہشوناں ہم بہر زرتگ۔ مزنیں کچے ءَ مہلوک ءَ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءَ گوں یکجہتی درشان کتگ۔ بلوچستان ءَ مروچی دراہیں آمیدگسی چست ءُ ایرانی بائیکاٹ کنگ بوتگ۔ بلوچستان بار کونسل، بلوچستان بار ایسوسی ایشن ءُ کوئٹہ بار ایسوسی ایشن ءَ یکجاہ بیان شنگ کنان ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ فوجی آمیدگس ءَ سویلینز ءِ ٹرائل کنگ ءِ فیصلہ تشویشناک اِنت۔ اے فیصلہ نظریہ ءِ ضرورت ءِ ردا بوتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوشتگ کہ اے دگہ پارٹیانی انٹر پارٹی گچین کاریانی سرا ہم ایراد ہستاں۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ پنچ باسکی الیکشن کمیشن ءَ پی ٹی I intra party گچین کاریانی کیس گوش داشتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءُ وکیل علی ظفر الیکشن کمیشن ءَ پیش بوتگ اَنت۔ ادارکی مزن وزیر انوار کاکڑ ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ ازائلم ءِ ودار کنوکیں افغان شہری نوں 29 فروری داں پاکستان ءَ نشت کناں۔ زانگ بہ بیت کہ سرکاری حساب ءُ داد ءِ ردا تنیگت ءَ 429288 افغان شہری پاکستان ءَ چہ رضاکارانہ وڑ ءَ واتر شتگ اَنت۔ ایشی ءَ ابید دیوان ءَ ای سی سی ءِ 200 میٹرک ٹن یوریا درآمد کنگ ءَ گوں دراہیں فیصلہانی وہد ءَ گیشی ءِ ہم منظوری دیگ بوتگ۔ کوئٹہ ءَ ادارکی شنگکاری ءِ صوبائی وزیر ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ پاکستان ءَ میان استمانی سیادی ءَ افغانستان ءَ یکشلا ارزشت داتگ، بلے افسوز اِنت کہ افغانستان ناشرکارانی واستہ یک بنجلے جوڑ بوتگ۔ جان اچکزئی ءَ گوشتگ کہ ناشرکار ءُ آہانی سہولتکاراں گوں ہچ وڑیں مذاکرات بوت نہ کنت، آہاں عبرت ءِ نشانگ جوڑ کنگ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ سائفر ءِ وڑا پی ٹی I 8 فروری لس گچین کاری ءَ ہم ملتوی کنگ ءِ پندل سازگ ءَ اِنت۔ اگاں گچین کاری دیری ءِ آماچ بیت گڑا ایشی ءِ ذمہ وار پی ٹی I بیت اِنت۔ وتی بیان ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ درخواست مہلوک ءِ ترجمانی سبوتاژ کنگ ءِ پندلے ءُ گچین کاری ءَ چہ تچگ ءِ منصوبہ بندی اِنت۔ پی ٹی I ہرچ وہد ءَ دو دیمی پالیسی ءِ سرا کار بندی۔ کراچی ءَ انسانی زند رکینوکیں اہمیں دوا ءُ درمان ءِ قلت، یک نیمگ ءَ نادراہ تکانسر ءُ دومی نیمگ ءَ نفع خور اے بحران ءَ چہ ہم فائدگ چست کنگ ءَ اَنت۔ کراچی ءَ ہاس کر شوگر، بلڈ پریشر ءُ دل ءِ نادراہی ءِ بازیں دوا نہ رسگ ءَ اَنت۔ اے درگت ءَ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءِ گوشگ اِنت دوا ءُ درمان ءِ قلت ءِ سبب سرکاری اسپتال نادراہ شکایت کتگ۔ پاکستان مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءَ 8 فروری ءَ گچین کاری کنائینگ ءِ لوٹ کتگ۔ اسلام آباد ءَ پریس کانفرنس ءِ نیام ءَ پیپلز پارٹی ءِ ربالکار فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ موقف اِنت کہ 8 فروری ءَ الیکشن بوگ لوٹی، دراہیں پولیٹیکل پارٹیانی تحفظات دور کنگ بہ باں۔ ادارکی تہی کارانی صوبائی وزیر بلوچستان میر زبیر جمالی ءَ انجمن تاجران ءِ صدر رحیم آغا ءِ سروکی ءَ شوگر ایسوسی ایشن ءِ وفد ءَ گوں گند ءُ نند کتگ۔ تہی کارانی وزیر ءَ شوگر ایسوسی ایشن ءَ گوں سرجم ءَ تعاون کنگ ءِ سدکی داتگ ءُ گوشتگ کہ ادارکی سرکار ءِ مول ءُ مراد بیپاری برادری ءَ ہمک وڑیں آسراتی دیگ اِنت، دانکہ صوبہ ءِ بیپاری مردماں بیسہ برجاہ بہ بیت۔ سندھ ہائی کورٹ ءَ کراچی ءَ چہ بیگواہ بوتگیں سمیر ءِ لوگی ءَ معاوضہ ءِ ادائیگی ءِ پرمان داتگ۔ بیگواہیں مردمانی بازیابی بابت ءَ درخواست سندھ ہائی کورٹ ءَ گوش داشتگ اَنت۔ بیگواہیں سمیر آفریدی ءِ مات ءَ آمیدگس ءَ گوشتگ کہ 8 سال ءَ چہ انصاف رسگ ءَ نہ اِنت۔ سرکاری وکیل ءَ گوشتگ کہ بیگواہیں سمیر ءِ بابت ءَ ہچ ہال رسگ ءَ نہ اِنت۔ دادو ءِ دمگ لدان ءِ پرائمری اسکول ءَ فرنیچر نہ بوگ ءِ سبب ءَ نودربر ترندیں سارتی ءَ زمین ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ نودربر ءُ استادانی گوشگ اِنت کہ اسکول ءَ ہچ وڑیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ کشمور ءَ تھانہ ءِ سیمسراں آوار جتگیں ابوبکر تہیم ءِ بازیابی ءِ واستہ کشمور پریس کلب ءِ دیما آئی ءِ کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوستگیں روچ ابوبکر آوار جنگ بوتگ، بلے آئی ءِ بازیابی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ پیسرگیں چیئرمین ءِ ہلاپ ءَ سائفر ٹرائل زوت دارگ ءِ دزبندی رد کتگ۔ اسٹے آرڈر ءِ درخواست ءِ سرا 20 دسمبر ءِ واستہ نوٹس شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایف آئی اے 20 دسمبر ءَ نوٹس داتگ۔ اسلام آباد ءَ ہفتہ وار بریفنگ ءِ نیام ءَ دری کارانی ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستان ءَ ڈی I Khan ارش ءِ ثبوت افغان حکام ءَ دیم دیگ بوتگ۔ افغان اتھارٹی ءَ چہ درخواست ایں کہ ناشرکارانی ہلاپ اثرمندیں گامگیج بزوری۔ افغان ءِ سرزمین پاکستان ءِ ہلاپ کارمرز کنگ بوگ ءَ انت۔ بھارت کشمیریانی حق تلفی کنگ ءَ انت۔ مالی بحران ءِ سبب ءَ پی آئی اے ملازماں نومبر ماہ ءِ پگار دیگ نہ بوتگ۔ آئی ءِ سبب ءَ 10,000 ملازماں جنجالانی دیمپانی انت۔ تفصیلات ءِ ردا پی آئی اے مالی بحران گیش بوان انت ءُ فنڈز نہ بوگ ءِ سبب ءَ ملازم پگار ءَ چہ زبہر انت۔ سرجمیں ملک ءَ پی آئی اے ملازماں ماہ نومبر پگار دیگ نہ بوتگ۔